بسم الله الرحمن الرحيم والذين وغكسان آتيناهم الكتاب چورکڑ مندیت کتاب یفرحون خوشحالی کئی بما پاغس باندی انزل الیکا چنازل شوی تاتا ومن العذاب او دڈلنا من ينکر بعضه آغا سوک دی چه انکار کئی دا بازی سید قرآن نا قل ورطو آیا انما امرتو یقینا حکم شود ماتا ان عبد اللہ دا چه عبادت حکم دا اللہ ولا اشرک بی او نشرکوم دا اللہ سرسشے الی ادو دی اللہ ترا بلم خلق و الی مآب او دی اللہ تدی ورطلل زما وکذالک او دارنگی انزلناو نازل کڑے منگ دی لرا حکمن پیسلک ان کے عربین پر عربی جبا کی ولئن اتبعت اهواءهم کچرتا تابیداری اکڑتا د خواہشاتو د دی کروان شتو د خیالاتو د دی پسی بعدما پس داغینا جاءکا چراغ تاتا من العلم د علمنا ما لکا نبیتا لرا من اللہ ما سوا دا اللہ نا من ولین سوک دوس ولا واق او نبچ کو ان کے وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ تاگی سرار علی گلو منگا پیغمبران مخکستانا وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً او گرزولیو منگ دی لرا ازواجن ببیانی وذریتن او اولادو وما کان لرسول او نشت دے سیو پیغمبر لرا نشت دے اختیار رئیسیو پیغمبر لرا آیات یادا چرات لوکی بی آیتن بدلائلو باندی اللہ بإذن اللہ مگر پوکم دا اللہ لکل اجل کتاب دفار داری یوی نیٹی یو لکھ دے یمحو اللہ ختمی اللہ ما یشاو اغا چوغاری شرکی دلائل والازرن ختمی ویثبتو او مضبوطی ایمان لرا وعندو ام الکتاب او دی اللہ سرا اصل کتاب دے